بونجور اتوس، اهلا وسهلا فيكم بدرس جديد على قناة سيلينجو. بدرسنا لليوم من سلسلة أهم المواضيع باللغة الفرنسية رح ناخد عن موضوع قريب وقرب على الموسم اللي نحن فيه، واللي هو النوفيلان، اللي هو العام الجديد أو رأس السنة الجديدة. بهي السلسلة احنا عم ناخد مواضيع مفيدة نستفيد منها سواء بحياتنا العملية، نتعلم فيها كمان جمل وكلمات جديدة، وكيف بنكتب فيها مواضيع لنحكي عن موضوع معين. مشان هيك رح احطلكم رابط هي السلسلة بصندوق الوصف إذا ما كنتم متابعين الدروس من بدايته. إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا، ولا تنسوا تعملوا إعجاب للفيديو إذا عجبكم. التكست اللي نحن أخدينه اليوم موجود بمستند خاص فيه على موقع سيلينجو اللي هو بعنوان العام الجديد. رح احطلكم رابطه بصندوق الوصف مشان إذا حبيتوا تدربوا عليه وتشوفوه مثلا مزبوط تستفيدوا من الجمل الموجودة فيه، بالإضافة لترجمته بشكل واضح. بداية حنبتدي بالموضوع مع بعض. نوفيلان، نوفيلان اللي هي السنة الجديدة أو رأس السنة الجديدة، اللي هو بنحكي فيه عن عيد رأس السنة. Le soir du 31 décembre, le Nouvel An. Partout dans le monde, le Nouvel An est célébré dans toutes les capitales et centres-villes du monde, tels que Paris, Rome, Barcelone et autres. Le soir du 31 décembre يعني في مساء 31 من شهر ديسمبر أو كانون الأول، le Nouvel An السنة الجديدة. Partout dans le monde في كل مكان في العالم، le Nouvel An est célébré dans tous les capitales et centres-villes du monde, tels que Paris, Rome, Barcelone et autres. Le Nouvel An est célébré، هون نحن السنة الجديدة أو العام الجديد يحتفل فيه. هون نحن استخدمنا la voix passive اللي هو المبني للمجهول، أنه رأس السنة يحتفل به بمعنى من قبل الناس أو الأشخاص. إذا ما كنتم متذكرين نحن كيف نصيغ المبني للمجهول رح أحطلكم رابط درس la voix passive و voix active، وبعدين كيف نحن بنقدر نصيغه بصندوق الوصف، هيك حتقدروا تراجعوه وتتذكروا مزبوط كيف منصيغ المبني للمجهول la voix passive، والفرق بينه وبين le voix active اللي هو المبني للمعلوم. فاللو نوفيل ان est célébré dans tous les capitales. السنة الجديدة أو العام الجديد يحتفل فيه في كل العواصم les capitales et centre-ville ومراكز المدن du monde في العالم، tel que مثل باريس، روم، برشلونة et autres، مثل باريس، روما وبرشلونة et autres وغيرها. À la capitale de la France, Paris, des centaines de milliards de personnes marchent jusqu'à Champs-Élysées. À la capitale de la France, Paris, في عاصمة فرنسا باريس، des centaines de milliards مئات الآلاف de personnes من الأشخاص marchent يمشون بمعنى يسيروا jusqu'à Champs-Élysées حتى Champs-Élysées. Un spectacle de son et lumière est présenté sur l'Arc de Triomphe. Ce magnifique spectacle peut être admiré depuis la place de l'Étoile et l'avenue de Champs-Élysées. Un spectacle de son et lumière est présenté sur l'Arc de Triomphe. عرض صوتي de son يعني عرض فيه الصوت et lumière وأضواء يعني عرض صوتي وضوئي est présenté يقدم أو يعرض sur l'Arc de Triomphe على قوس النصر. Ce magnifique spectacle peut être admiré depuis la place de l'Étoile et l'avenue de Champs-Élysées. هذا العرض الرائع ce magnifique spectacle peut être admiré يمكن كمان الاستمتاع به admiré depuis la place de l'Étoile من ساحة النجمة et l'avenue du Champs-Élysées وشارع الشانزليزيه.
Avant minuit, les dernières secondes de l'année sont décomptées. 5, 4, 3, 2, 1. Les gens souhaitent la bonne année en s'embrassant, en envoyant de SMS et en appelant leurs amis et leur famille au téléphone. Avant minuit, قبل منتصف الليل يعني بمعنى قبل الساعة 12 les dernières secondes de l'année sont décomptées بمعنى الدقائق أو الثواني الأخيرة من السنة بيبدأ فيها العد التنازلي décompté بيعدوها تنازليا 5 4 3 2 1 5 4 3 2 1 Les gens se souhaitent la bonne année en s'embrassant. الأشخاص أو الناس بمعنى بيتبادلوا التهاني سوسويت بمعنى هون بين بعضهم الأشخاص بين بعضهم بيعايدوا بعضهم السنة الجديدة en s'embrassant بأحضان بين بعض en envoyant des SMS بإرسال الرسائل النصية ال SMS et en appelant leurs amis et leur famille au téléphone وبالاتصال بأصدقائهم وعائلتهم بالتليفون. Enfin, tous les regards sont tournés vers le ciel et des feux d'artifice illuminent la nuit. Enfin, في النهاية tous les regards كل الأنظار يعني بمعنى كل الأعين sont tournés vers le ciel بمعنى تنظر هي هون sont tournés بمعنى يتجهون إلى vers le ciel للسماء et des feux d'artifice وألعاب نارية illumine la nuit تضيء الليلة. هيك بيكون خلص درسنا اليوم. بتشكركم على المتابعة وإذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. التكست اللي نحن أخدينه اليوم موجود بمستند خاص فيه على موقع سيلينجو اللي هو بعنوان العامل. جديد رح أحط لكم رابطه بصندوق الوصف مشان إذا حبيتوا تدربوا عليه وتشوفوه مثلا مزبوط تستفيدوا من الجمل الموجودة فيه بالإضافة لترجمته بشكل واضح. إذا كان عندكم أي سؤال استفسار أو اقتراح حطوا لي بالتعليقات وأنا بجاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.